مسئلو بابا اهو ئي آهي ڪارڊ جيڪو اسان ٺهرايو آهي اسان ڪارڊ ٺهرايو آهي ته مٿي جيڪا منهنجي گهر واري آهي ان جون صحيحون لڳيون آهن باقي سڄي جيڪا ايڊريس اها سڄي تبديل لڳي پئي آهي ڳڙهي ياسين به ويا آهيون يا اهو اتي به جيڪو آهي چوندا بابا هي اسانکي ڪارڊ ٺاهي ڏيو اتي آفيس ۾ وڃون ٿا چوندا بابا هي ڪارڊ ٺهيل آهي چي بابا ڪارڊ ته ٺهيل آهي هن ۾ جيڪو آهي نانء مٽ لڳا پيا آهن صحيح ڪري ڏيو اتي جيڪو اسانکي دڙڪا جا اهو جيڪو اسان کي ڪڍي ڇڏين ٿا ته بابا هي ڪارڊ ٺهيل آهي اسان جي ڳالهه ٻڌن ئي ڪونه ٿا وري هتي آياسي ٽائون ۾ جيڪو آهي ته اهي هر سڀ ڪاغذ موجود آهن وري ويا آهيون نادرا ۾ وري چون ٿا شڪارپور ڇڙو اهو جيڪي پنڌ ڪرائن ٿا پيا يا اهو اهو ئي مسئلو آهي اسانجو ڪارڊ جيڪو آهي ته حق گهرون ٿا جائز ئي ڪارڊ آهي اسان به پاڪستاني آهيون جيڪو ڪارڊ اسانکي جيڪو آهي ته صحيح معنيٰ ۾ ملي ٻڌئي بابا سي هي جيڪو آهي ته لکي ڏنو اٿئون اسانکي ٻڌئي بابا هي ڪم به اسان جيڪو آهي ڪرايو آهي ٽائون مان ڪرايو آهي هاڻي ويا آهيون نادرا ۾ هتي بابا گهر واري جو ڪارڊ جيڪو آهي غلط ٺهي ويو آهي اهو سڌو ڪرائڻ صحيح ڪرائڻ جي لاء شڪارپور ٿا وڃون مدئجي ٿا وڃون ڳڙهي ياسين ٿا وڃون ڇڙو ڊڪائن ٿا بس صحيح معنيٰ ۾ جيڪو آهي ٻڌن ئي ڪونه ٿا ڳالهه اهو اسان کي ڪارڊ جيڪو آهي سڌو ڪرائڻو آهي ٺهرائڻو آهي. هاڻي جيڪو مدئجي مان تان آفيس ۾ گهڻا دفعا ويا آهيو؟ مدئجي آفيس ٻه دفعا کن ويا آهيون ٽائون جي ويا آهيون انهن موٽايو آهي مدئجي نادرا ڏي وياسين انهن موٽايو اسان کي جيڪو آهي ته هاڻي مدئجي نادرا وارن ڇا چيو توهان کي؟ هاڻي چون ٿا بابا اڃا هڪ دفعو شڪارپور وڃو اڃا توهان جو هڪڙو ڪاغذ جيڪو آهي رهيل آهي اهو ڪاغذ کڻي اچو ته پوء جيڪو آهي توهان ٺاهينداسين يا اهو. ته پوء توهان ڇا ٿا چاهيو هاڻي؟ بس اسان ڇڙو ڊڪان ٿا نه بابا هر شيء اسان کي موجود آهي ڇوڪريء جا جيڪي پيء ماء جا ڪارڊ لڳا پيا آهن انهن جي ڀائرن جا پٽن جا مڙس جو ڪارڊ آهي هي سڄو غلط جيڪو آهي ٺاهي ڏنو اٿئون غلط اسان ڪارڊ ڪاڏي ڪيو ان کي صحيح کپي نه اسان کي غلط بابا نادرا ٺاهي صحيح به پاڻ ڪري ڏي نه جو صحيح نه ڪري ڏين اسان کي جيڪو آهي غلط بابا جيڪو آهي ڊڪان ٿا پيا اسان جو حق آهي ڪارڊ ته ٺاهي ڏين نه مزوري جيڪو آهي سيڙائي وڃون ٿا ڊڪان ٿا ڀاڙا ڪرايا خرچ ٻيو ٽيو ٻڌن ئي ڪونه ٿا ڪارڊ اسان کي جيڪو آهي صحيح معنيٰ ۾ ٺاهي ڏين.